السلام علیکم بھائی، جیڑھا نا اے پہلے ویڈیو ݙیکھ گھنو۔ اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہا کہ جیڑھا نا اے کائنا ݙکھاوݨ ہا کہ اے حادثہ تھی ڳئے تے اے ݙو بندے مر ڳئن یا یہ تھی ڳئے یا وہ تھی ڳئے۔ ویڈیو بݨاوݨ دا مین مقصد اے ہا کہ جلد بازی نی کرݨی چاہیدی۔ کئی وی کم ہے، بھاویں تساں روڈ تے ودو، بائیک تے ودو، بائیک اگر جلد بازی نال چلیسو تاں صاف ظاہر ہے نقصان تھیسی۔ تے ہنیں چیزیں کنوں دور رہ کرو جیڑھے جان لیوا ہوون، مطلب کہ ٹریکٹر ٹرالی تھی ڳئی، وݙے کنٹینر تھی ڳئے، ٹرک ٹرالے تھی ڳئے، کیونکہ انہیں دیاں بریکاں اتنا آسانی نال کائنی لڳدیاں۔ تے تساں اگر اپݨی زندگی کوں محفوظ کرݨ چاہندو تاں ہنیں چیزیں کنوں تھوڑا دور رہ کرو تے ہنیں چیزیں کنوں کراسنگ نہ کیتی کرو۔ اگر کراسنگ کریندے ہیوے تاں ولا ݙیکھ بھال تے کیتی، ایݙو اوݙو ݙیکھ تے کیتا کہ دور ہووے تاں ولا کیتی۔ ٹریکٹر ٹرالی یا کئی وی وݙی شے، بھاری چیز ہے جیڑھی لوڈ تھئی ودی ہے، ہوندے کنوں اگر او دور ہے تاں ولا کراسنگ کیتی، نیڑے اگر تھئی ودی ہے تاں ولا کراسنگ نہ کیتی۔ باقی شکریہ۔ السلام علیکم بھائی، جیڑھا نا اے پہلے ویڈیو ݙیکھ گھنو۔ اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہا کہ جیڑھا نا اے کائنا ݙکھاوݨ ہا کہ اے حادثہ تھی ڳئے تے اے ݙو بندے مر ڳئن یا یہ تھی ڳئے یا وہ تھی ڳئے۔ ویڈیو بݨاوݨ دا مین مقصد اے ہا کہ جلد بازی نی کرݨی چاہیدی۔ کئی وی کم ہے، بھاویں تساں روڈ تے ودو، بائیک تے ودو، بائیک اگر جلد بازی نال چلیسو تاں صاف ظاہر ہے نقصان تھیسی۔ تے ہنیں چیزیں کنوں دور رہ کرو جیڑھے جان لیوا ہوون، مطلب کہ ٹریکٹر ٹرالی تھی ڳئی، وݙے کنٹینر تھی ڳئے، ٹرک ٹرالے تھی ڳئے، کیونکہ انہیں دیاں بریکاں اتنا آسانی نال کائنی لڳدیاں۔ تے تساں اگر اپݨی زندگی کوں محفوظ کرݨ چاہندو تاں ہنیں چیزیں کنوں تھوڑا دور رہ کرو تے ہنیں چیزیں کنوں کراسنگ نہ کیتی کرو۔ اگر کراسنگ کریندے ہیوے تاں ولا ݙیکھ بھال تے کیتی، ایݙو اوݙو ݙیکھ تے کیتا کہ دور ہووے تاں ولا کیتی۔ ٹریکٹر ٹرالی یا کئی وی وݙی شے، بھاری چیز ہے جیڑھی لوڈ تھئی ودی ہے، ہوندے کنوں اگر او دور ہے تاں ولا کراسنگ کیتی، نیڑے اگر تھئی ودی ہے تاں ولا کراسنگ نہ کیتی۔ باقی شکریہ۔ السلام علیکم بھائی، جیڑھا نا اے پہلے ویڈیو ݙیکھ گھنو۔ اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہا کہ جیڑھا نا اے کائنا ݙکھاوݨ ہا کہ اے حادثہ تھی ڳئے تے اے ݙو بندے مر ڳئن یا یہ تھی ڳئے یا وہ تھی ڳئے۔ ویڈیو بݨاوݨ دا مین مقصد اے ہا کہ جلد بازی نی کرݨی چاہیدی۔ کئی وی کم ہے، بھاویں تساں روڈ تے ودو، بائیک تے ودو، بائیک اگر جلد بازی نال چلیسو تاں صاف ظاہر ہے نقصان تھیسی۔ تے ہنیں چیزیں کنوں دور رہ کرو جیڑھے جان لیوا ہوون، مطلب کہ ٹریکٹر ٹرالی تھی ڳئی، وݙے کنٹینر تھی ڳئے، ٹرک ٹرالے تھی ڳئے، کیونکہ انہیں دیاں بریکاں اتنا آسانی نال کائنی لڳدیاں۔ تے تساں اگر اپݨی زندگی کوں محفوظ کرݨ چاہندو تاں ہنیں چیزیں کنوں تھوڑا دور رہ کرو تے ہنیں چیزیں کنوں کراسنگ نہ کیتی کرو۔ اگر کراسنگ کریندے ہیوے تاں ولا ݙیکھ بھال تے کیتی، ایݙو اوݙو ݙیکھ تے کیتا کہ دور ہووے تاں ولا کیتی۔ ٹریکٹر ٹرالی یا کئی وی وݙی شے، بھاری چیز ہے جیڑھی لوڈ تھئی ودی ہے، ہوندے کنوں اگر او دور ہے تاں ولا کراسنگ کیتی، نیڑے